رياستي مان خبر ڏيندا هلو ته ڪراچي ۾ گذريل رات شهيد عزيز ڀٽي ٿاڻي جي حد ۾ مبينا طور شهري کان ڦرلٽ جي واقعي ۾ مارجي ويل ڄاڻايل هڪ برياسٽي واسي جوابدار علي گل هڪڙو جو لاش ڪراچي جناح اسپتال مان وارثن جي حوالي نه ڪيو ويو اهي. ان سلسلي ۾ ڊي ايس پي بريا لونگ خان شر ۽ ايس ايچ او منير احمد لغاري ٻڌايو ته مارجي ويل جوابدار علي گل مٿيان برياسٽي ۽ بريا روڊ ٿاڻن ۾ 7 مختلف ۽ ڪراچي جي سچل ٿاڻن تي مجموعي طور 9 ڪيس داخل ٿيل هئا. ڀريا پوليس جوابدار جو اهڙو ڪرمنل رڪارڊ پڻ ميڊيا کي ڏنو ۽ رڪارڊ ۾ ڀريا سٽي ٿاڻي تي 4 ڪيسن ۾ ۽ جڏهن ته ڀريا روڊ ٿاڻي تي 3 ڪيسن ۾ شامل آهن جڏهن ته ڪراچي سچل ٿاڻي تي 2 ڪيسن ۾ شامل آهن. ٻئي پاسي مبينا طور ڦورو هجڻ جي الزام هيٺ ماريل جوابدار علي گل جي امڙ مسمات مختاران هڪڙو ٻڌايو ته اسان جي نوجوان کي ذاتي دشمني تحت ڪنهن مارايو آهي جنهن جي اڻ ڌري جاچ ڪرائي وڃي ۽ ڪراچي پوليس سندس لاش پڻ نٿي ڏي ياد رهي ته مارجي ويل نوجوان ٻن نياڻين جو پيء هو. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگوانے ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.